الوداع محور تقوى و ایمان الوداع لخدای فرمچنزا ماه رمضان الوداع الوداع اے ماہ غفران الوداع اے جمال عشق و ایمان الوداع اے زمان لطف ایمان الوداع الوداع اے ماہ رمضان الوداع السلام ماہ ضیافت السلام السلام اے ماہ رحمت السلام اے جمالو راحت جان الوداع الوداع اے ماہ رمضان الوداع یا نبر بے کوکولینو سنی لگو یا لا خبر لے ماہ مبارک رمضان لے گئی خشن پھپا یا شخص ضربن گئی سنین کن کوکولی کھگاوزد یا تھن من تھد زد پاد سے گوید زرسنی پولت ساریا زد یا نبر بے کوکولینو سنی لگو یا لا خبر لگئی خرچن عشی خشنت رو دل زا یجو ہے یا نتوک دوانی توک در باید بچت کازمد لخدای خرچن زا آینده یا تن می وقت ببینو یا نیا سلام بین ملاقات بین ایلا توفیق سوشیک زر خدای ارگز گوئے کنگ یاغینو یاغ دعا بیوز یاد بیوین یاد زر بطوزه میگلا میگچو چت پمید اهل ایمانی سنینی سانگنا ادیزا یجوه محشری جغلان او دون سلبیونا شزدین روز محشر نیز بچن کنی که دانلسان یا شخص سفارش بیز خدا دونگنا ملاقات بیز بی وقت یا تد پافری روزا دکن کنین یا تد پافری مناجات بکن کنین لخدای خرچن زا یری وقت سحر پنت سرد دی سحر کن یا نصیب نام کی قسم سے سرد یری گونتا کن نت سرد یری دعا در بی وقت کن نت سرد قرآن تلاوت بی وقت کن نت سرد محشری جغلان اغدو سلبیونا شزدین لخدای شزدنا رحمی بزدی زا یجوه لخدای فرمچنزا ماه رمضان الوداع